تون سري لنڪا ۾ وڃين ته الله وڻ ته هتي هن. جيئن گلاب جا گل ٿيندا آهن نه، گلاب جا گل هيترڙو ٻوٽڙو هوندو آهي گلاب جو، انهي ۾ گل بيٺا هوندا آهن. وڏا وڻ جيئن هي منارو ٿو ڏسين مسجد جو، هيڏي ڏسو پريون پريون ڪيڏو وڏو آهي. ايڏا وڏا وڻ ۽ سڄا ڇٽ هنيون بيٺا آهن ۽ سڀني ۾ ڳاڙها گلاب جهڙا گل لڳل. وري هڪڙو ڪو ٻه وڻ، ڪو چار وڻ، هليا وڃو سڄيون جبلن جون ماٿريون، وادين جون واديون اهڙن ڳاڙهن ڳاڙهن گلن سان رنگين لڳيون پيون. سبحان الله. سبحان الله. سبحان الله. وري ڏسو اهو جبل جبل آدم جتي آسمان تان الله تعالي باب آدم کي لاٿو هو نه ته سري لنڪا سرنديپ جي ان جزيري جي اندر ان پهاڙ تي بابو آدم لٿو هيو جتي اڃا تائين به آدم جي پيرن جا نشان ٺهيا بيٺا آهن. مان ته اکين سان ڏسي آيو آهيان. سائين اهڙو ته سهڻو جبل آ، ايڏو ته حسين جبل آ جو ميلن جا ميل رڳي توهان کي مٽي نظر نه ايندي، رڳي ساوڪ ئي ساوڪ، وڻ ئي وڻ، ٻوٽا ئي ٻوٽا. ۽ اهڙا وڻ، اهڙا گل، اهڙا ٻوٽا، اهڙيون ٻوٽيون جيڪي تو اسان سنڌ ۾ زندگي ڀر نه ڏٺيون، پاڪستان ۾ نه ڏٺيون، اهي وڻ الله تعاليٰ ٺاهي ڇڏيا. چانهه هتي ٿيندي آهي چانهه؟ جي ڪوڙ جو داڻو. صحيح ڳالهه ڪيو. سائين ائين سريلنڪا ۾ هليا وڃو، ملائيشيا ۾ هليا وڃو، جبلن جون ماٿريون رڳي چانهه جا فصل، سوين ميلن تائين توهان کي رڳي چانهه ئي چانهه نظر ايندي. سبحان الله. وري هي وڻ، وري جانور، هتي تو ڪتو ڏٺو، ٻلو ڏٺو، سرڻ ڏٺي، ڳجهه ڏٺي، پنهنجو هيڙو ڏٺو، ڦوسڙي ڏٺي، پر هتي وري سائين هاٿين جا ڌڻن جا ڌڻ، هاٿين جا ڌڻ. سنگاپور ۾ ويس، هينئر ريل گاڏي تي رات جو کنيو، رات جو ريل گاڏي تي هڪڙي جهنگ ۾ کڻي ويا. سائين انهي جهنگ ۾ وري هٿرادو روشني ٿيل چيتا، گڊ، هرڻ، ڦاڙها. جيڪي نالا ٻڌاسين، ڪن جا نالا به نه ٻڌاسين، ائين ڌڻن جا ڌڻ گهمندا وتن، هلندا وتن، لڳن، ويامن، ڦر پيا ڄڻن. الله جي خلق آهي، خدا جي مخلوق آ. الله فرمائي ٿو، فانظروا ڪيف بدا الخلق ثم الله ينشئ النشأة الاخرة، اهو الله ئي آهي جنهن انهي ساري مخلوقات کي پيدا ڪيو آ، وري اهو ئي الله آ جو انهن سڀني کي فنا ڪري وري نئين سر جياريندو. سڀني کي موت ڏيندو واري واري سان، ڪڏهن ڪرم الله مرندو، ڪڏهن وري مريد مرندو، سدائين ڪونه جيئرا رهنداسين، واري واري سان موت ايندو، مرندو هڪڙو هڪڙو ٿي، پر 50 سالن کان پوء هتي جيڪي ويٺل هيون هڪڙو به ڪونه هوندو، سڀ هليا ويندا، وري نئين مخلوق اچي ويندي، اهي جيڪي مري ويا، مٽي ۾ ملي ويا، وري منهنجو الله آ، ثم الله ينشئ النشأة الاخرة، وري انهن کي نئين زندگي ڏئي اٿاريندو، ڪرم الله ڏسندو ته واقعي مان ڪرم الله آهيان، محمد مريد ڏسندو ته واقعي محمد مريد مان پاڻ آهيان. جيڪڏهن ان کي هتي هي تر آ نه، هي تر ڪارو تر جو نشان آ ته اهو ساڳو تر جو نشان بيٺو هوندو، سمجهندو ته مان اهو ساڳو ئي ماڻهو آهيان. ها جيارڻ وري مارڻ، ماري وري زنده ڪري اٿارڻ، رب فرمائي ٿو اهو مون الله جي قدرت آ، ڇا جي ڪري جو ان الله علي ڪل شيء قدير، بلاشڪ بلاشبه الله هر شيء جي مٿان قادر ۽ قدير رب آ. يعذب من يشاء. جنهن کي چاهي ته عذاب ڪري. ويرحم من يشاء، جنهن تي چاهي پنهنجي ٻاجهه ڪري. جنهن کي چاهي عذابي بڻائي، جنهن کي چاهي پنهنجي ٻاجهه ۽ شفقتن سان نوازي. اچو الله جي در تي دعا جو هٿ کڻون ته منهنجا مولا اسان تنهنجي قهر ۽ غضب کان تنهنجي پناهه ٿا وٺون، تنهنجي ڪاوڙ کان تنهنجي پناهه ٿا وٺون. اي منهنجا مولا اسان جو جسم تنهنجو عذاب نه سهي سگهندو، اسان توکان تنهنجي ٻاجهه، تنهنجي رحمت، تنهنجي شفقت، تنهنجي عطا ۽ سخا ٿا گهرون. او مٺا الله تبارڪ و تعالي جل شانه فرمائي ٿو واليه تقلبون ۽ انهي رب ڏي توهان موٽايا ويندؤ، ڦيرايا ويندؤ. انهي رب جي حضور ۾ توهان اٿاريا ويندؤ. وما انتم بمعجزين في الارض هن ڌرتي ۾ توهان الله کي عاجز ڪرڻ وارا ناهيو، توهان ڏاڍا ناهيو، توهان هيڻا آهيو، ڏاڍي سرڪار مون الله جي.